ئەسسالامۇئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. قەدىرلىك فېيسبۇكتىكى دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى قەدىرلىك قېرىنداشلىرىم. مەن ئابدۇلئەزىز بەشتوغراق، ئىستانبۇلدىن، زەيتىنبۇرنىدىن سىلەرگە ئاللاھنىڭ جەننەت سالامىنى يوللاۋاتىمەن، قەدىرلىك قېرىنداشلار. ئۆتكەن قېتىم بىز بۇ قۇرئان، يەتتە تىللىق قۇرئانى كەرىم، يەنى بۇ قۇرئانى كەرىم توغرۇلۇق بەزى چۈشەندۈرۈشلەرنى بېرىپ ئۆتكەنتۇق. يەنى يەتتە تىللىق قۇرئانى كەرىمدە، يەنى يەتتە تىل بويىچە بۇنىڭكى تەرجىمىلىرىنى كۆرەلەيسىلەر دېگەنتۇق. ئاستى-ئۈستى قىلىپ ئۆزگەرتەلەيسىلەر دېگەن. يېقىندىن يانقىسى بىز سىلەرگە بۇ مۇسھەف تەرتىپى، نۇزۇل تەرتىپى، ئېلىپبە تەرتىپىمۇ بار دېدۇك. ھەم ئىزدىيەلەيسىلەر ھەر خىل تىللاردا. خالىغان بىر كەلىمىنى كىرگۈزسەڭلار، بۇ يەرگە مەسىلەن، تەقۋا دېسەڭلار، نۇرغۇن تەقۋالىققا ئالاقىدار ئايەتلەرنى سىلىگە كۆرسىتىپ بېرىدۇ. ھەر بىرسىگە كىرسەڭلار، يەتتە خىل تىلدا چىقىدۇ ئالدىڭلارغا دېگەن ئىدۇق، قەدىرلىك قېرىنداشلار. شۇنىڭغا ئوخشاش، ھازىر ئەمدى بىز بىرلىكتە ئۆگىنىپ كېلىۋاتقان بىر دەرس بار. يەنى ئالدىنقى كۈنلەردە بىز پاسسىپ ياخشىدىن ئاكتىپ ياخشىغا، مانا بۇنى، بۇ مۇشۇنداق بىر ئاندرويد تېلېفونلار ئۈچۈن بىر كىتاب. بۇنى بۇ يەردىن مۇندەرىجىسى بىلەن كۆرەلەيسىلەر. مانا كىرىش سۆز، بىرىنچى باب پاسسىپ ياخشىدىن ئاكتىپ ياخشىغا، ئىككىنچى باب ئاكتىپ ياخشى بولۇشنىڭ ئۈچ A فورمۇلاسى. مۇنداق باسساڭلار، ئاشىق، بېغىشلاش، ئائىدىيەت دېگەندەك. ئۇنىڭدىن كېيىن ئۈچىنچى باب ئاكتىپ ياخشى بولۇش ئۈچۈن ئۈچ U فورمۇلاسى، ئۈمىد، ئۇيغۇنلۇق، ئۇپۇق دېگەن كىرسەڭلار مەزمۇنلىرىغا كىرىپ كېتىدۇ. مۇشۇنىڭغا ئوخشاش بىر ئاندرويد تېلېفونلار ئۈچۈن بۇ نېمە؟ بۇنى تەڭشىيەلەيسىلەر، كۈندۈز كېچىدە كۆرەلەيدىغان قىلىپ قارىساڭلار. پاسسىپ ياخشىدىن ئاكتىپ ياخشىغا، ئاپتور مۇستافا ئىسلام ئوغلى دېگەندەك، بۇ خىل ئەپ كىتاب، قۇرئان سۈرىلىرىنىڭ كىملىكىنىمۇ تونۇشتۇرۇپ ئۆتكەنتۇق. بۇ يەردىمۇ شۇ نۇزۇل تەرتىپى بويىچە مانا قاچان ئېچىلغانلىقى توغرۇلۇق بۇ يەردە بارلىق كىتابلار دېگەن ئوخشاش. بۇنى چوڭايتىپ، كىچىكلىتىپ كۆرەلەيسىلەر. ما يەردىكى چوڭ كىچىكلىتىش كۇنۇپكىسى بار. ئەڭ چوڭ ھالى ئىكەن بۇ. ئۇنىڭدىن كېيىن كېيىنكى بابقا ئۆتەلەيسىلەر، كېيىنكى مەزمۇنغا دېگەندەك. بۇ قۇرئان سۈرىلىرىنىڭ كىملىكى ئۈچۈن. ئەمدى بىزنىڭ كۆرمەكچى بولغىنىمىز بۇ يۈرەك دۆلىتى دېگەن ئەپ كىتاب. يەنى كىرىش سۆز بىرگە ئوقۇپ ماڭغىلى بولىدۇ. چوڭايتالايسىلەر بۇنىچۇ. چوڭايتىپ كۆرەلەيسىلەر، كىچىكلىتىپ كۆرەلەيسىلەر. ئۇنىڭدىن كېيىن قايتساڭلار مېنيۇ، يەنى مۇندەرىجە چىقىدۇ. بىرىنچى باب ئىنسان ۋە كائىنات. بىرىنچى باب ئىنسان ۋە ئالەم. ئىنساننىڭ ئىچىدىكى كائىناتنى تونۇش ئارقىلىق كائىناتتىكى ئىنساننى چۈشەنگىلى بولىدۇ. كائىنات بىلەن ئىنسان ئارىسىدا ئاجايىپ ئىنچىكە مۇناسىۋەت بار. بۇ مۇناسىۋەتنىڭ سىرى شەيئىلەرنىڭ ھەقىقىتىدە ياتماقتا. ئى رەببىم، ماڭا كائىناتنىڭ ماھىيىتىنى، سىرىنى بىلدۈرگىن دەپ دۇئا قىلغان رەسۇلۇللا مانا بۇ ئىنچىكە مۇناسىۋەتنى بىلىپ يېتىشكە تىرىشقانىدى. بۇ مۇناسىۋەتنى تونۇپ يەتكەندە نېمىگە ئېرىشەتتى دەپ مۇشۇنداق ئوقۇيسىلەر. مەسىلەن، كىرىش سۆز بار. بىرىنچى باب ئىنسان ۋە كائىنات، مەۋجۇدىيەت تولغىقى، يوقالسۇن بىرىنچى تۈزۈم، ئىنسانلار ۋە قۇربانلار، بىر مۇئامىلە شەكلى، مۇۋازىنەت، مۇۋازىنەتسىزلىكنىڭ تارىخىي ئارقا كۆرۈنۈشى. مەسىلەن، مۇۋازىنەتسىزلىكنىڭ تارىخىي ئارقا كۆرۈنۈشىدە بىر قانچە بەت مەزمۇن بار، قەدىرلىك قېرىنداشلار. ئۇنىڭدىن كېيىن مۇۋازىنەتسىزلىكنىڭ كۈنىمىزدىكى ئىپادىسى، دەپ بۇ مەزمۇنلارنىمۇ بىرلىكتە ئۆگىنىپ، تەۋھىد چۈشەنچىسىدىكى بىر تەرەپلىمىلىك، ئۇنىڭدىن كېيىن دىننىڭكى سىياسىيلاشتۇرۇلۇشى دېگەن مەزمۇنلارنى بىرلىكتە ئۆگىنىپ، دىننى سىياسىيلاشتۇرۇش دېگەندەك مەزمۇنلارنى بىرلىكتە ئۆگىنىپ ئۆتكەن. ئەمدى ئىككىنچى باب، ئىچكى بايلىقنىڭكى قېزىپ چىقىرىلىشىدىكى مەنىۋى ئامىللار دېگەندە، مەسىلەن، ئىچكى بايلىقنى قېزىپ چىقىرىشتىكى مەنىۋى ئامىللاردىن ئۈستىدە توختىلىمەن دەپ، بۇ ئامىللاردىن بىرىنچىسى ئالدىنقى بۆلۈمدە توختىماي تىلغا ئېلىپ كېلىۋاتقان قەلب، يەنى ماكان. ئىككىنچىسى ئىچكى بايلىقنى قېزىپ چىقىشتىكى ماكاندىن كېيىنكى ئورۇن تۇرىدىغان ۋاقىت، بولۇپمۇ كېچە. ئۈچىنچىسى، بۇ ماكاننىڭ مۇنبەت ھالغا كېلىشىدە مۇھىم رول ئوينايدىغان ئامىل بولغان ئىقلىم، قايغۇ ۋە كۆز يېشى. تۆتىنچىسى، مەزكۇر ماكان، مۇۋاپىق ئىقلىم ۋە زاماندا تېرىلغان بۇ ئۇرۇقتىن ھاسىل بولىدىغان ئەڭ شېرىن مېۋە نېمىكەن؟ ئەڭ شېرىن مېۋە مېھرى مۇھەببەت، مېھرى شەپقەت دېگەن مۇنۇ مەزمۇنلارنى ئوقۇيالايمىز دېگەن گەپ. ماكان، ۋاقىت، ئىقلىم ۋە مېۋە، خاتىمە دەپ تۈنۈگۈن بىز سىلەر بىلەن بىرگە ۋاقىت ۋە ئىقلىم دېگەننى بىرلىكتە ئۆگىنىپ ئۆتتۇق. ئىنشائاللا، بۈگۈن مېۋىسى بۇنىڭكى. مېۋىسى بولغان مېھرى مۇھەببەت دېگەن بۇ مەزمۇننى بىرلىكتە ئۆگىنىپ ئۆتىمىز، قەدىرلىك قېرىنداشلار. خاتىمە. خاتىمىگىمۇ ئاز قاپتىمىز. شۇڭلاشقا بۇ ئەپ باشلىنىشى مۇنداق قارىساڭلار، ئاللا دېگەن بۇ رەسىم بىلەن باشلىنىپ كېتىدىكەن، قەدىرلىك قېرىنداشلار. بۇنى ۋەتەندىكى بىر قېرىنداشلىرىمىز قىلىپ بەرگەن بۇنى. ئۇندىن كېيىن، مەسىلەن، قۇرئانغا كۆرە ئىسلام نېمە؟ بۇمۇ بىر ئەپ كىتاب شەكلىدە. قارىساڭلار، مۇندەرىجىسى، كىرىش سۆز، ئىسلام ۋە ئىمان ئاساسلىرى، مەۋجۇدىيەت ۋە ئىنسان، ئىسلامدا ئىبادەتلەر، ھاراملار، ئائىلە ۋە ئىجتىمائىي ھايات، خاتىمە دېگەندەك كىرىش سۆز كىرسەك، ئۇ خىل شەكىلدە چىقىدۇ. مەسىلەن، مۇندەرىجىگە قاراپ باقايلى. ئىسلام ۋە ئىمان ئاساسلىرى قارىساڭلار، بۇ يەردە مانا، ئىسلام ۋە مۇسۇلمان دېگەن نېمە؟ نېمىلەر ئىسلام ئەمەس؟ ئىسلامنىڭ مۇھەممەد ئەلەيھىسسالام بىلەن باشلانمىغانلىقى توغرىمۇ؟ كىشى قانداق قىلىش ئارقىلىق مۇسۇلمان بولىدۇ؟ ئىسلامدا دىن نېمىنى كۆرسىتىدۇ؟ دىننىڭ مەقسىتى نېمە؟ ئىمان ۋە مۆمىن نېمە دېگەنلىك بولىدۇ؟ قۇرئاندا ئىمان ئاساسلىرى قايسىلار؟ كەلسەك، مەسىلەن، قۇرئاننىڭ ئىككى جىلىت ئارىسىدىكى يەر ئالغان ھەر نەرسە ئىمان تېمىسىدۇر. قۇرئاندا ئىمان ئاساسلىرى بىر قانچە يەردە ئارقا-ئارقىدىن بايان قىلىنغان، دەپ تىرناق ئىچىدە بەقەرە، يەنى ئىككىنچى سۈرىنىڭ 177، تۆتىنچى سۈرىنىڭ 136، ئىككىنچى سۈرىنىڭ 284، 285-ئايەتلىرى. يەنى قۇرئاندا ئېنىق تىلغا ئېلىنغان ئىمان ئاساسلىرى تۆۋەندىكىچە. مەسىلەن، بۇنى چوڭايتىپمۇ كۆرەلەيسىلەر، بەتلەرنى ئالماشتۇرالايسىلەر. مەسىلەن، يەنە باسساق، تەڭشەكلىرى بار. تەڭشەكلەرگە ئاساسەن خەتنىڭ چوڭلۇقىنى ئەڭ چوڭ نۇقتىغا ئەكەلگىلى بولىدۇ. مەسىلەن، قۇر ئارىلىقلىرىنىمۇ تەڭشەپ ئوقۇيالايدىغان گەپ. قاراپ باقىلى ئەمدى. مەسىلەن، كىتابلارغا ئىمان، قۇرئاندا ئېنىق تىلغا ئېلىنغان ئىمان ئاساسلىرى تۆۋەندىكىچە: ئاللاھقا ئىمان كەلتۈرۈش، پەرىشتىلەرگە ئىمان كەلتۈرۈش، كىتابلارغا ئىمان كەلتۈرۈش، ئەلچىلەرگە، يەنى پەيغەمبەرلەرگە ئىمان كەلتۈرۈش، ئاخىرەت كۈنىگە ئىمان كەلتۈرۈش دېگەندەك شەكىلدە، قەدىرلىك قېرىنداشلار. مەسىلەن، قۇرئانغا كۆرە ئىسلام نېمە؟ تۈزگۈچى ئابدۇلئەزىز بەشتوغراق. بۇنى تەرجىمە قىلغۇچى ئەسلى باتۇر قاراخانلى قېرىندىشىمىز. پىلانلىغان مەن. ئالاقە elnurnur24@gmail.com، تور بېتىمىز hayatkitabim.com دېگەندەك مۇنداق شەكىلدە قوللىنىشىمىزغا قولاي بولسۇن ئۈچۈن، بۇنىڭغا ئوخشاش ئەپ كىتابلىرىمىز زاتەن بار. رامىزان يازمىلىرى، مەسىلەن، مۇستاپا ئەسلەم ئوغلى ئۇستازنىڭكى. بۇنىڭدىمۇ ئادەمنىڭ دۇنيادىن ئېلىپ كېتىدىغىنى ئېرىشكىنى بىلەن ئەمەس، بەلكى بېغىشلىغىنى بىلەندۇر دەپ چىرايلىق مۇنداق لايىھەلەپ قاپتۇ. مەسىلەن، بۇنىڭغا يانساق، تەكلىپ، مەسىلەن، ئېلخەت تەكلىپ بېرەلەيسىلەر، تەۋسىيە، باشقىلارغا تەۋسىيە قىلالايسىلەر دېگەن گەپ. مەسىلەن، مانا مۇشۇنداق قىلغىلى بولىدۇ، قەدىرلىك قېرىنداشلار. ئۇندىن كېيىن رامىزان يازمىلىرىغا كىرىپ، بۇ يەردىن كۆرەلەيمىز. ئىمان ئەڭ بۈيۈك ئىمكاندۇر. رامىزان ئىنسانىيەتكە بېرىلگەن ئىلاھىي بىر قەرزدۇر. يەنى رامىزان يېقىنلىشىپ قالدى، قەدىرلىك قېرىنداشلار. بىر ئاڭ تۇرغۇزۇش پۇرسىتى يېقىنلىشىپ كېلىۋاتقان رامىزان. شەخسىيىتىمىز ۋە جەمئىيىتىمىزنى شەكىللەندۈرگۈچى رامىزان. رامىزان مەشرەپ ئەمەس، كەلدى يەنە گۈل مەۋسۇمى. رامىزان بىر ئىمكان، پۇرسەت. شۇنداقتىمۇ يەنە خوش كەلدىڭ، خوش كەلدىڭ، ئەمما خوش ھالەتتە تاپمىدىڭ. رامىزان شاھىت بولسۇن، ئايلار سۇلتانى كەلدى، كۆڭۈل سارىيىم خاراب. كۇپۇرغا قارشى روزامنى بۇزسام، كاپارىتىم جەھەننەم بولسۇن. رامىزان بىلەن كەيپى قاچقان شەيتانلار، ئەي تالىپ، قۇرئاننى ئېلىپ كەلگەن رامىزاننى قۇرئان بىلەن كۈتۈۋال. سۆزلەر سۇلتانىنى ئېلىپ كەلمىگەن بولسا، ئايلار سۇلتانى بولمايتتى. قۇرئاننى يۈزىدىن ئەمەس، يۈرىكىدىن ئوقۇش. رامىزان، قۇرئان، رامىزان، قۇرئان ۋە پاكلىنىش ئېيى. قۇرئان ۋە رامىزان بىر، قۇرئان ۋە رامىزان ئىككى، قۇرئان ۋە رامىزان ئۈچ، قۇرئان ۋە رامىزان تۆت. ئەي رامىزان، كەل، بىزنى تۇت. روزا تۇتۇش ئۆزىنى تىزگىنلەشتۇر. روزىنىڭ بېشىنى تىك تۇتۇش، روزا ئارقىلىق قەددىنى تىك تۇتۇشتۇر. روزىنىڭ بېشىنى تىك تۇتۇڭ، روزىمۇ بېشىڭىزنى تىك تۇتسۇن. روزا روھنىڭ غىزالىنىشى. روزا تۇتۇشنىڭ كۈچى. روزا ۋە ئىنفاق. رەھمەت ۋە جەننەت ئىشىكلىرى ئېچىلىدۇ. رامىزانغا ھۆرمەت. ۋەخپە مەدەنىيىتى. ئېتىكاپ، ھىرانى قايتىدىن باشتىن ئۆتكۈزۈش. قەدىر كېچىسى. ئۇ كېچە 30 مىڭ كۈندۈزگە تەڭ بىر كېچە. قەلەم بىلەن ئۆگەتكەننىڭ نامى بىلەن تولغىقىڭىزنىڭ مەقبۇل بولۇشىنى تىلەپ، شاراپلىق روزا ياكى تۈرك مۇسۇلمانلىقى. روزىدار بىلەن رامىزاننىڭ سۆھبىتى، ئۆمرى رامىزان بولغان كىشىنىڭ ئاخىرىتى ھېيت-بايرام بولىدۇ، دېگەن بىر رامىزان يازمىلىرى دېگەن ئۇستازنىڭكى ئەسىرى بۇ. ئىنشائاللا، رامىزانغىچە بۇنى سىلەر بىلەن بىرلىكتە ئۆگىنىپ، ئوقۇپ ئۆتىمىز، قەدىرلىك قېرىنداشلار. يەنى يۈرەك دۆلىتى دېگەن بۇ كىتابنى تۈگەتكەندىن كېيىن، ئىنشائاللا، قولىمىزغا رامىزان يازمىلىرى دېگەن بۇ كىتاب چىقىدۇ، ئىنشائاللا. ئۇنىڭدىن كېيىن ئۇ چاغقىچە بولغان ئارىلىقتا قۇرئانغا كۆرە ئىسلام نېمە دېگەن مۇنۇ كىتابنىمۇ، ئىنشائاللا، سىلەر بىلەن بىرلىكتە ئۆگىنىپ ئۆتىمىز، جېنىم قېرىنداشلار. مەسىلەن، بۇ ئىدىقۇت كۇتۇپخانا بۇ. قۇرئانغا كۆرە ئىسلام نېمە؟ ھەج رىسالىسى، قۇرئاندىكى تېما، قۇرئان كەرىم، قەدەر رىسالىسى ۋە شەرھى، قۇرئانغا كۆرە ئىسلام نېمە دېگەن مۇنۇ كىتاب، مەسىلەن. بۇنى بۇ يەردە بۇ خىل شەكىلدە كۆرەلەيسىلەر، مەسىلەن. بۇنى چوڭايتىپ، كىچىكلىتىپ، پايلىشىپ قىلغىلى بولىدۇ. مەسىلەن، ياكى بولمىسا، ئىسلام ۋە ئىمان ئاساسلىرى دېگەندەك ماقۇل شەكىلدە كۆرۈپ، مەزمۇننىڭ ئىچىگە كىرگەندىن كېيىن بۇنى ھەم باشقىلار بىلەن پايلىشىپ قىلغىلى بولىدۇ، قەدىرلىك قېرىنداشلار. بۇنداق پايلىشالايسىلەر. شۇڭلاشقا، مەن بۇ پروگراممىلارنى سىلەرگە مۇنداق تونۇشتۇرۇپ قويدۇم. بۇ ئىدىقۇت كىتاب ئوقۇغۇچ، ئىدىقۇت سىزنى كۈتمەكتە دېگەن بۇ ئەپمۇ، سىلەرنىڭكى پايدىلىنىشىڭلار ئۈچۈن فېيسبۇكتىكى، مەن ھەر قېتىم دەرس سۆزلىگەن ۋاقتىدا دەۋاتىمەن، فېيسبۇكقا كىرىپ، بۇ يەردىن، بۇ يەرگە تور كىتاب دەپ يازساڭلار، مەسىلەن، تور كىتاب دەپ يازىدىغان بولساق، بۇ يەردە چىقىدۇ مانا، تور كىتاب دېگەن بىر گۇرۇپپىمىز. بۇ يەرگە كەلگەندىن كېيىن، مەسىلەن، چىقىرىپ قويدۇق بۇ يەردىن. ھەج رىسالىسى، پاسسىپ ياخشىدىن ئاكتىپ ياخشىغا، APK دېگەن ھەممىسى شۇ نېمىتى، ئاندرويد تېلېفونلار ئۈچۈن پروگراممىلار. يۈرەك دۆلىتىنىمۇ چىقىرىپ قويدۇم، مەسىلەن. بۇنى ھەتتا پايلىشالايمەن سىلەر بىلەن. ئۇنىڭدىن كېيىن يۈرەك دۆلىتىنىڭ PDF، بۇنىمۇ پايلاشقىلى بولىدۇ. يەردىن چۈشۈرۈۋالساڭلار بولىدۇ. مەسىلەن، قۇرئان سۈرىلىرىنىڭ كىملىكى، ئۈچ خىل نۇسخىسى، ما يەتتە خىل تىلدىكى، يەتتە تىللىق، مەسىلەن. بەرىكەتۇ، قەدىرلىك فېيسبۇكتىكى قېرىنداشلىرىم. مەن سىلەرگە قۇرئان سۈرىلىرىنىڭ كىملىكى، فېيسبۇك قۇرئان ھالقىمىز، سىن دەرسىمىزدىمۇ دېگەنگە ئوخشاش ئۇنىڭ چۈشەندۈرۈشى. مانا ماۋۇ يەتتە تىللىق ئەپ قۇرئانى كەرىم. بۇنىمۇ پايلىشىپ قوياي. يۈرەك دۆلىتىنىڭ ئىنگلىزچىسى، مەسىلەن، يۈرەك دۆلىتى. قاراپ باقساڭلار، بۇنى باسقاندىن كېيىنلا بۇ كىتاب چۈشىدۇ. مەسىلەن، بۇ بىردەمنىڭ ئارىلىقىدا چۈشۈپ بولىدۇ. چۈشۈپ بولغان بۇنى ئاچساڭلار، قەدىرلىك قېرىنداشلار، يۈرەك دۆلىتى دېگەن كىتابنىڭكى ئىنگلىزچىسى بۇ. مەسىلەن، The Kingdom of Heart، مۇستافا ئىسلام ئوغلى، translated by Turkish, translated from Turkish by ئەھمەد ئۇلۇداغ دېگەن بىر قېرىندىشىمىزنىڭكى تەرجىمە قىلغىنى بۇ. يەنى ۋىزدىم نېت ئامېرىكىدىكى دۈشۈن يايىنچىلىق. بۇ يەرگە قارىساڭلار، مۇندەرىجىسى بار. مانا، بىز بىرلىكتە يۈرەك دۆلىتى دېگەننى ئۆگىنىپ ئۆتتۇق، مەسىلەن. Balance as a type of behavior. نېمە؟ Historical background of imbalance دېگەنگە ئوخشاش. Contemporary dimensions of the imbalance. ئۇنىڭدىن كېيىن بىز نەدە ئىدۇق؟ بۇ the fruit. مەسىلەن، spiritual dynamics in the attainment of spiritual wealth. بۇنىڭكى 8-بابتا the place دەپتۇ، شۇنداقمۇ؟ The heart, the perfect opportunity, the kingdom of heart, inner war، يەنى ئىچكى ئۇرۇش. بىرلىكتە ئۆگىنىپ ئۆتتۇق. مەسىلەن، 9-بابتا نېمە دەپتۇ؟ The time. تۈنۈگۈن شۇ ۋاقىت توغرۇلۇق بىرلىكتە ئۆگىنىپ ئۆتتۇق. The night and how to benefit from it. Night and the Quran. نېمە؟ بىرلىكتە ئۆگەندۇق. Climate of Quran. مەسىلەن، sadness and tears. Tears. مېنىڭ ئىنگلىزچەم ئانچە ياخشىمۇ ئەمەس. مەسىلەن، the fruit دەپتۇ. Amity دېگەن ئوخشاش مەزمۇنلار باركەن، ئۇلارنى بىرلىكتە ئۆگىنىمىز، قەدىرلىك قېرىنداشلار. ئۇنىڭدىن باشقىمۇ، شەيخ خالىد ياسىننىڭ From the Root to the Fruit دېگەن نېمىسىمۇ بار. ئاندىن كېيىن بۇ inner war غا ئالاقىدار The Enemy Within دېگەن بىر دەرسىمۇ بار شەيخ خالىد ياسىننىڭكى. ئۇنىمۇ تىڭشىساڭلار بولىدۇ، قەدىرلىك قېرىنداشلار. دېمەك، قولىمىزدا ئىمكان بار، The Kingdom of Heart نى چۈشۈرۈپ ئوقۇساڭلار بولىدۇ دېمەكچى، قەدىرلىك قېرىنداشلار. ئىماملار ۋە سۇلتانلار، بۇنىمۇ ئەگەر ئىمكانىڭلار يار بەرسە، شۇ 12-يا 16-ئاپرېلغىچە بىر ئوقۇۋاتساڭلار چۈشۈرۈپچۇ، تېخىمۇ بەلەن بولىدۇ دېمەكچى. قەدىرلىك قېرىنداشلار. ئاندا بولسا بۈگۈنكى كىتاب تونۇشتۇرۇش، يەنى بۇ ئەپ كىتاب، يۈرەك دۆلىتى دېگەن بىر ئەپ كىتابنىڭكى، ئۇنىڭدىن باشقا ئۇنىڭكى PDF كىتابلىرىنىڭمۇ بارلىقىنى، مۇشۇ يەردىن چۈشۈرۈۋالساڭلار بولىدىغانلىقىنى، يەنە ئىنگلىز تىلى، ئىنگلىزچە يۈرەك دۆلىتىنىڭمۇ بارلىقىنى دەپ قويدۇق، قەدىرلىك قېرىنداشلار. ئاندا بولسا ھەممىڭلارنىڭكى مۇشۇ ۋاقتى ۋە بۇنىڭدىن كېيىنكى ۋاقتىمۇ خەيرلىك بولسۇن. فېيسبۇكتىن تور كىتاب دېگەن بۇنى كىرگۈزۈپ ئىزدەشنى ئۇنتۇماڭلار. كىرسەڭلارلا مانا مۇشۇنىڭغا ئوخشاش بىر گۇرۇپ چىقىدۇ. شۇ يەردىن چۈشۈرۈپ ئالساڭلار بولىدۇ، قەدىرلىك قېرىنداشلىرىم. بىزنىڭكى پروگرامما يەتتە تىللىق قۇرئان كەرىم بۇ. يۈرەك دۆلىتى دېگەننىڭكى مانا ئېچىلىش نېمىسى بۇ خىل شەكىلدە، ئۆزىمۇ ناھايىتىمۇ چىرايلىق بىر ئەپ كىتاب بولاقلىق. ئاندرويد تېلېفونى بار قېرىنداشلار چۈشۈرۈپ پايدىلانساڭلار بولىدۇ. ئۇنداق بولسا، ئاللاھنىڭ ئۆزىگە ئامان. يەنە بىر قېتىملىق چۈشەندۈرۈش، بۇ كىتاب چۈشەندۈرۈش نېمىمىزدە كۆرۈشكۈچە ئامان بولۇڭلار. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە.